کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا ہے۔ دکھائی بھی جو نہ دے نظر جو آ رہا ہے، وہی خدا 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 ہے۔ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن أجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مفتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الذي تمنع مغناه وسورته، هو الذي تمنع معناه وسورته ثم اصطفى حبيب أنباري النسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ملنگا بھیجا علی در جھکا مورنا نہیں ہے دے خدا من لو ویرا گل میری مشکل ٹل
جاوے تیری ملنگا مار نارا حیدری پنج نارا پنجتنتی سوا لکھ نارا حیدری